أب تجري دليت لو تزخون وجنات يجوا يخمزلو تجليتو أبي أحمد مسحو حات نخدرادر نهجرات علم حاتيتو TPF كابت حزب وزنبر بوتا كلك قنة TDF ون كابت آتي وزنبر مريت عفار كان سحبن مسلم راح تحوحات كم زي تسمع معه أبي أحمد قليتو نقص الوسناي سقمت تدالو كفل أزازي جنبر حرام مريت نسراويتو تبك ملختم حلاليفو قال قدماي مينستر ملس زيناوي نفيدرال منغستن نإليت تجراين نغيفا كدان بقيع زلبسة تخلا كتبلون نجنرال صادقان قبرتن ساي والريفاتو لام أبا مونغو فيدرالن حيلتات فانون زكايد زلو كينات كبيد كساراتاتي بوتحا كم زلو تحبيرو كلتيوم وغنات ننبعلو زقاج او سبار الزيناتاتون أبا موطا يركبو عسرا سراويت زيصعنات وتادراويت نفاريت تحمشيشا سلام تعنا هبلنا بزي ساعات زدالنا يوم الزيناتات بقندقن دورستاتو فلمنا يولنا نسناي مكتتالكم بمعدام نبا زرزرم كنسكركم قصال وسناي سقمتي تدالو كبل أزازي جنبار حرام ريت نسراويتو تبك ملختم حلاليفو أبا كبابتات عفار كنكمت أيكونان مزينا نبا تجراي كنملسالنا نزي كأمول أمدلاو قبارو كبل نبر أزازي حيلتات تساتتات تجراي نحز دما أزازي جنبار حرام ريت زخونا برها براخي ويدما ودرايات زاريبو تجادلاي برها براخ ودرايا بكبابتات عفار مس زركو أحدوتات حرام ريت ويدما حيل سلامي لوم نعرسوم زوع حيلتات ترخيبو أبا زم حلالو ملختي زخون يخون بوليتيكا وفلالاي يهلونا لعلي تجراين حزب تجراين خالي الأخ يبلنان حدرا سوات تقبلنا لوخنا كنفصم كلاتنا ندالو ازي حزي ان كايدو زلنا قالسي لعلمننت جغننت نصبراق حزب تجراين زخونو حزب تجراي مسل عرسو سانور رجاجيسو نايبعلو سناي محدرا فاتيرو بنايبعلو منغسي كمراح زغبر غب مسواتنا يزخفلو سواتنا حدرا بحزبي زي تمرص بعلو زمرصلو كنوتات كفطرالو كبلت زاريبو قدمي حزيز سألنا يوم سواتنا اتقناون يوم حدروم كنفصم زهاونا حدرا كنذكر زغبريو سلازخونه ناتو مقاله خي عبرنا زترفنا كنملسون زغدد حلفنت زشكم يوم ازي حزي خلو زصوي خون وعلو زفصم ززاربلو زلو علي بروتوريا بيلو حزب تግራይ تنጻጻر سلام نخركب العل خلو غبوم زفصمو سواتنا يوم نزي كنزاربن قصال زترفنا كنفصمن العل خلو نطفات حزب تግራይ زمص حيل مكيتم نز حزز الله السلالفة زفترو سوات يوم أبا مقالو زل حيلي أبا مقالو زل حيلي أنصار ربح حزب تجراي مسز تسلف حيلتات تسلفو شرخو حزب تجراي يرعد لكبل ودرايا قليزوم سلازخونا حزي نكايدو زلنا قال سترح زي كونس عوتو مكن ذكر لأخن وسدلو ان ذكرلو ناب حرانا نغيرلو زترفنا لأخوم كل نفس مليو سواتنا بخبابيو تفناغيلو غزو قديفو أبا تميت حي قري كل عينة فتنات تفطرو أبل علي زين طلال وزلو حزبنا نبا مربوت نخملس زلنا لو نخنفصم أبل حلنا ناس في حدرا سفيرو سلازخونه نزي لوخ أبل حلنا نغيرنا نكايدو زلنا قالسي كبلت دميزو عدنا قدفنا زوت أنا فتينا يكونان عدنا كنا أتوينا عقمكم كندينا يكام زخونه زرائلو أقاتام ينيرو قبزاتي خوم نبا عفار آتيوم وعلي بروتوريا كتحسو غيركم وميخوم نقصالي نوسانا يسقمتي تدالو كبل دما مدرا غيرلهم أبا مونغ حيلتا تجراين أبا حرام مريتا لنا زبل عطواتن بروع نزت خايدة جيج تسعبو منغست فيدرال أبا لعلي وتادراو نقطة حيلتا تجراي متقعتي درون كم زكايدة زيقل صحاب ريتاتا توزيم يوم أبزي سومون أبا لعلي سراوي تجراي بستفت متقعتي درون دما 10 سبات كم زموتو تحبيرون حدب على سلطان حوحات نمعخنا حبريتا AFP أبا زهب حبريتا اتي بسو ألوان فريتنا بحموسا بزوق حليتي بزتفت ممسقعتي درون 10 سبات كم زموتو حبير لهم كابزي بتوساخي إسرانا كلتان سبات دما باتي متقعت قوسيلهم كم زلو اتي بعال سلطان مقلاسيو معخن حبريتا تاتوصا عدي زبازلوهم مس ودب حوحات خدرادر فقادن يخبلو
ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ናብ ናይ ምዕራባውያን ኣምባሳደራት መልእኽቲ ልኢኾም እቶም ቀዳማይ ሚኒስትር ናብ ዳግም ኩናት ከኣቱ ድሌት የብለይን ኩሉ ነገር ብስምምዕነት ፕሪቶሪያን ምፍጻም ድልውየ ነዚ ድማ ሓላፍነት ወሲድኹም ኣብ ስምምዕነት ኣብ ጽሑና ክብሉ መልእኽቲ ምልኣኾም ዝረኸብና ሓበሬታ ይጥቁም ስምምዕነት ውዕሊ ፕሪቶሪያ ብዘይምፍጻሙ ስዒቡ ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ናይ ትግራይ መንግስትን ዘሎ ርክብ እናሸሓኸረን ናብ ጎንፂ ከዓብየሉ ዝኽእል ባይታ እናዓበየን ጸኒሑ እዩ ነዚ ስዒቡ እውን ክልቲኦም ሓይልታት ነቲ ሓደ የውደቕለዩ ሓይል ሚዛነይ ሓፍየ ብለለ እዩ ዝበልዎ ኩሉ ዓይነት ምድላውን ሓይልታት ኣብ ምትእኽኻብን ተጸሚዶም ይርከቡ በዚ ምኽንያት እቲ ዝኸድዎ ዝነበሩ ዘይምዕሩ ኣካይዳ ናብ መወዳእታ ምዕራፍ በፂሑ ክልቲኦም ሓይልታት ናብ ኩናት ከኣትሉ ዝኽእሉ ካብ ናይ ቃላት ኩናት ናብ ውግእ ዝዓበየ ሃዋህው ብምፍጣሩ ንብዙሓት ሻቕሎትን ስጋትን ፈጢሩ ጸኒሑ እዩ ሕዚ ድማ አንጸራው ብዝበሃል ምኽንያት ኩነታት ብውስን መልክዑ ኣብ ዘለውዎ ጠጠው ዝበሉሉ ኣጋጣሚ ተፈጢሩ ይርከብ ብዝሓለፈ ብኢትዮጵያ መንግስቲ ዝሕገዝ ብወገን ዓፋር ዘሎ ሓይሊ ናብ ትግራይ ሓይሊ ተኽሲ ከም ዝኸፈተን ስዒቡ ድማ እቲ ናይ ትግራይ ሓይሊ ዓጸፋ ከም ዝመለሰን ናብ ዓፋር ዘሊቑ ኣትዩ ከም ዝነበረን ዝዝከር እዩ ነዚ ስዒቡ እውን ናይ ኢትዮጵያ ድሮን ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ጥቃዓት ምፍጻማ ዝዝከር እዩ እቲ ሕዚ ዝረኸብናይ ሓበሬታ ዝጥቆም እቲ ብዓፋር ገጽ ዝነበረ ትንኮሳ ሓይል ሚዛን ናይ ትግራይ ሓይሊ ንምልክዓን ኩነታት ገምጊሙ ናብ ትግራይ ንምዝላቕን ብወገን መንግስቲ ፌደራል ተሓንፂፁ ንፈተና ዝተወሰደ ምንቅስቓስ ነይሩ ይኹን እምበር እቲ ናይ ትግራይ ሓይሊ ቤት ብወገን ፌደራል መንግስቲ ተቐሚጡ ዘሎ ገምጋም ልክዕ ኮይኑ ስለ ዘይተረኸበ ናይ ፌደራል መንግስቲ እቲ ኣብ ዓፋር ዘሎ ዕጡቕ ካብቲ ሒዝዎ ዝነበረ ቦታ ንድሕሪት ከንሰሓብን ትግራይ እውን ንዓፋር ዘሊቕካ ምእታው ጠጠው ንኸብሉ ምስ መራሕቲ ትግራይ ከም ዝተዘራረቡን ኢሉ እውን ሓዚኒ ኣብይ መንግስቲ ናብ ትግራይ ኩናትን ምኽፋት ከም ዝኸብድን ተወሳኺ ግዜን ምድላውን ከም ዘድልዮን ከም ዝወሰነ እዩ ዝረኸብናዮ ሓበሬታ ዝጥቁም ካብዚ ወጋዓዊ ገምጋም ብምብጋስ እቲ ኩነታት ናብ ውግእ ከይዓቢ ተሻቒሎም ዝነበሩ ምዕራባውያን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣይትስግኡ ኩናት ኣይንኸፍትን ብትዕግስቲ ብሰላም ክንውድኡ ኢና ኢሎም ናብ ገለ ኤምባሲታትን ኣምባሳደራትን ከም ዝደወሉን ምስ ትግራይ ዘሎ ጉዳይ ብሰላም ንኽፍታሕን ውዕሊ ፕሪቶሪያ ብድርድር ንክፍጸምን ምስ ሕወሓት ዘለኒ ጉዳይ ብድርድር ክውዳዩ ንስኻትኩም ንዓዓቶም ዕረፍ በልዎም ኣደራድሩኒ ከም ዝበሉ ዝረኸብናዮ ሓበሬታ ይጥቁም እቶም ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ናይ ብሓቂ ሰላም ምድልዮም ዶስ ወይ ድማ ኮነይሎም ግዘን ምግዛእን ተወሳኺ ምድላዋት ንምግባርን ዝዓለመን ዝብል ሕቶ ንግዜ ዝግደፉ ግዜ ኮይኖም ኣለው ኮይኑ ግን ኩሉ ነገር ብሰላም ውድኡን ከምዚ ዓይነት ተበግሶ ንኩሉ ጠቃሚ ምዃኑን ምሕባር ግን ኣገዳሲ እዩ ኣብ ትግራይ ደለይቲ ለውጢ ዝኾኑ ወገናት ይጭው ወይ ከም ዘለው ተገሊጹ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ብፍላይ ኣብ ውሽጢ 3 መዓልትታት بركت زبل وغنات تعفينهم يوسدوا كم زلوا يوزوت زلوا من جتات زردون تمال طرح سلسته كم زتاثرون كم زتجوين يوت امان تالوم زبهلو قالنا تفت محبراو ميدا زغلص زلوا ناي حقاو دب مناسي كوميس ادهنا وردا رايا چرچر صحفي زخون منسي مول برهان شفراو كاب سراح بوتو تعفين توسدوا كم زلوا ينغرالو ابا وردا سامرون مس بوليتيكا منم ركب يولون زتبهله متكل حيله تمالي مشات تعفين كم زتوسده من جتاتي حبرون وزوادو مبراق كتما عد قدمون ايت ابر دستا كم زتعسريو زنجر زلون زي ما سرتي بقلد قفتي حرام مريز زخنو نتفتي محبراو ميديا بأبالات سراوي تقراي مالتوون TDF يفزام كم زليوم انا قلزو زركبون ودب حوحات امرارح بوليتيكا ودبات نتفت محبراو ميديا سبب مويا ميديا سبب حافتن ابا قيد خوعلو مدب كم زورده مقلاصو زذكريو كاب لوقات شعبية بزوزعو حبريتا مسرتن كاب اب دياسبورا زركبو دقفتي صمدون بزترخب حبريتا مسرت ودب حوحات حدميتن عسر تشمونتن امرارح بوليتيكا ودبات نتفت محبراو ميديا سبب مويا ميديا ابا قيد خوعلو مدب حيزو كم زلو يقلصالو
ናይ መእሰሪኦም ምኽንያት ድማ ኣብ መንጎ ሕወሓትን ሻዕብያን ዝተጀመረ ጽምዶ ይደገፉን ኳዳስ እቲ ዝተጀመረ ጥምረት ንኸይሳኻዕ ይሰርሑ ኣለው እዮም ዝብል ምዃኑ ተገሊጹ። ቀደም ክብል ኣብ ወንበር ውድብ ሕወሓት ዝኾነ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ምስ ዲያስፖራ ተጋሩ ኣብ ዝነበረ ኮንፈረንስ ዙም ዘተ አንጻር ሕወሓት ዝንቀሳቐሱ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ኣብ ቀይዲ ዘእቱ ሰነድ ይዳለሉ ክብል ምግላጹ ዝዝከር እዩ። ተጋሩ ሰበስልጣናት ንስልጣኖም ክብሉ ወኪል ፈጸምቲ ኩናት ኢትዮጵያን ኤርትራን ኮይኖም የገልግላሉ ክትብል ሰምሃል መለስ ተዛሪባ። ሰምሃል መለስ ነቐፌት ኣብ ፌደራል መንግስቲ ጥራሕ ከይሓፀረት ንኤሊት ትግራይ እውን ብሓያል ነቒፋቶም። ኣዳላዊቲ ፖድካስት ስታንዳርድ ሲግናል ጋዜጠኛ ጸዳለ ለማ እቲ ኩናት ዘይተርፍ ብምባል ኣብ ስትራቴጂካዊ ማእኸላይነት ታሪኽ ጂኦግራፊ ወታደራዊ ስነ ምግባር ትግራይ ዘተኮረ መደረታት ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ሕቶ ብምልዓል ሰምሃል ኣቀዲማ ክዳን በግዕ ዝለበሰቶ ኹላይላ ንዝገለጸቶ ክትነጸረት ሓቲታ። ሰምሃል ከም መልስ ናይ ጽሑፍ ጀነራል ጻድቃን ጸዋዕ ሰላም መሲሉ ክትብል ገሊጻቶ። ብሓደ ወገን ንሰላም ይጽዋዕሎ በቲ ኻልእ ወገን ድማ ኩናት ዘይተርፍ ይብል ትብል። እቲ ጀነራል ሞራል ወታደራዊ ሓይሊ ከም ሓይሊ ትግራይ ዘቕረቦ ስእሊ ምድንጋር ዝፈጥር ምዃኑ ዝገለጸት ሰምሃል ኣብ ካልእ መድረኽ ብተመሳሳሊ እቲ ጀነራል ካብ ስልጣን ክእለ ዝደረኸ ወታደራዊ ሓይሊ ብምባል ነቲ ተገራጫውነቱ ኣርእያ። ከም ኣገላልጻ ሰምሃል ብኤሊት ትግራይ ዘለዓልዎ ሕቱ ማእኸላይነት ናይ ሓሶቱ ትረኻ ኢላ። እቲ ቁኑዕ ንባብ ኤሊታትና ኣዝዮም ስሱዓትን ብቕዓት ዘይብሎምን ስለ ዝኾኑ ሕጂ ንነፍሶም ከም ወከልቲ ዓበይቲ ሓይልታት ኢትዮጵያን ኤርትራን ኮይኖም ክቐርቡ ይፍትናለው ክትብል ከሲሳ። እዚ ኩናት ደው ንምባል ዝድለ ዘሎ ፖለቲካዊ ድሌት ኤሊታት ጥራሕ ኢላ። ኣብቲ ቃለ ምሕተት ኣዳላዊት መደብ ፖድካስት ጸዳለ ለማ ንሰምሃል መለስ ርእይቱ ኣብ ምሕታት ኣብ ማእኸል ማለት እውን ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ መንግስቲ ካብ ቀድሚ ሕዚ ንላዕሊ ኣብ መንጎ ውድብ መንግስትን ወታደራዊ ማሕበርን ዘሎ ፍልልያት ሓዋዊስዎም ኣሎ ክትብል ገሊጻ። ሰምሃል ኣብ ዝሃበቶ መልሲ ነዚ ፍጻመ ምስ መደመር ትብል መጽሓፍ ኣብይ ኣሕመድ ተሓሒዛቱላ። ዘመናውነት ደርቢ ምስ ዓሌት ሓዋዊስዎ እዩ ክትብል ሰምሃል ቀንዲ ድርኺት ሰልፊ ብል ጽግና ኤስካቶሎጂ ምዃኑ በትብዓት ገሊጻ። ሰበስልጣን ገዛእ ሰልፊ ንጌዲዮን ጢሞቴዎስ ብምጥቃስ እግዚአብሔር ገይርዎ ኣምላኽ ነገርዎ ኣብያ በስልጣን ክህሉ ፍቃድ ኣምላኽ እዩ 600,000 ኢሉውን ሚሊዮን ሰባት እንተመቱ ጸገም የብሉን ኣምላኽ ፈቲዎ ይብምባል ገበኖም የመኽኑ ያለው ክትብል ድማ ነቲ ጸገም ኣጉሊሓቶላ። እቲ መንገዲ ድማ ውድባብ ርእይቶ ዘይኮነስ ርእዮም ጻታ ዓለም ወይ ድማ ኤስካቶሎጂ ክትብል ገሊጻቶ። ነዚያ ተሓሳስባ ምስቲ ብደረጃ ዓለም ዝዝርጋሕ ዘሎ የማናዊ ኒዮፋሽስታዊ ምንቅስቃስ ኣተሓሒዛቶላ። እምበር ከሰፍትዋ ተኸታተልቲ ሎሚ ዝነበሩና ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ቀጻሊ ብኻልኦት ዛዕባታት ክሳብ ንራኸብ ሰናይ ንዓኹም ሰላም።